ڀاڀي اسان کي ڇورو ٻاهر ڪري. ادا تنهنجي ڀاڀي ڪهڙي چانهه ڀلي ٺاهيندي اهڙي ڪا مائي نه ٺاهي چانهه. ها چانهه سان گڏ پاپا به ڏيندي. لٽا استري ڪيڏا وي آء پي ڪندي ويڙهي ۾ ڪا اهڙي مائي لٽا استري نه ڪري. ڀاڀي هاڻي اهي لٽا اسان ڪنهن کان استري ڪرائينداسين اهڙي. بس ادا بس جيئن الله کي منظور آ. ابا. گل پڙهو ٿا. يا منهنجا مولا منهنجي گهرواري کي جنت ۾ جاء ڏي. آمين آمين. ادا حڪم الله جو. قبول آ. ادا حڪم الله جو. قبول آ. ويچاري ڏاڍي ڀلي هئي ڇا ٿيس؟ بس ڇا بيماريون ئي ڪنيون نڪتيون آهن. شڪر هيس صفا هاء ٿي ويس. هي لکو ٿا آزار. ها. امان جي سهيلي هئي ڏاڍي ڀلي هئي. ها سائين ماڻي جي سهيلي هئي ماڻي وٽ وڏو ٿرمال چانهه ٺاهي موڪلي ته ڇڏيو وڏو ڏک هيو تنهنجي امان کي. پاڻي پيارا تنهن کي پاڻي پيارا شابس ته ويچارو آيو وري هزار لکرائي ته سکي سکي ماڻهو پيا. چانور باور آهن ڇا ڇڙو پاڻي تي گذارو آ. اڙي هيڏي بي شرما قضيو اسان جو ٿيل آ قيامت اسان جي گهر ۾ آ وري کائڻ جو ٻرو به اسان کي ڏيو توهان جهڙا لعنتي. نڪري ٿو پهرين ٽراء ته وري ڪيائين جو پڇڙو اٿس. اتي نه اتي وري چانور ڪيا اٿو يا نه اهڙا ماڻهو پيان جو بس. ماڻهو پيان ٿا هزار هزار تڏو لکائين ٿا انسانيت پئي آ. انهيء لکرائيندا جو به حرام جي مڏي آهي. انهن جون ٽي ڦوٽڪون ٿيون اهي ٽنهي ڦوٽڪن تي مان هزار هزار لکرايو آهي. تڏهن ها تڏهن لکرايو. ادا پاڻ هتي ته تڏو لکرائي ويٺا آهيون اندر ڪوئي مائي ويهائي ٿي تڏي جي لاء. اڙي نڀاڳا ماين ۾ تڏا نه هوندا آهن مردن ۾ لکبا آهن چريا. اسان کي ڪهڙي خبر اسان جي ته پهرين ڦوتڪي ٿي يار. السلام عليڪم. وعليڪم السلام ادا. سائين اهو قل شريف پڙهو. ها ادا. سائين حڪم الله جو. قبول ادا. قبول آ. قبول آ منهنجا ڀاء. سائين تمام ڀلي هئي تنهنجي گهر واري مانجي گهر واري جي تمام سٺي سهيلي هئي. ها ادا ڪڏهن ڳالهه توهاري زال جي. اها 5000 رپيا به ورتا تنهنجي گهر واري مانجي گهر واري کون. سائين هاڻي جيئن خبر پئي ته فوت ٿي وئي آ هاڻي هني جهان به بخش اٿس اڳلي جهان به بخش اٿس. ادا جيڪڏهن چوين ته مان توکي ڏيان هينئر منهنجي گهرواري کي ڇڪ ٿئي. نه سائين نه مان بخش ڪيامانس. نه بابا تون پلي پاڏا وٺ. نه نه بس بشڪي ٿو دل سان ويچارو. پيا سائين سچا ماڻهو جن جي ڪري ملڪ هلي ٿو جهان هلي ٿو ته. هي سائين لکو 1000 رپيو. ها ته. مزمل لکجان وي. ها ته مزمل. اهي تان جا اسان ٿڪ لاهينداسين تان جي ڦوٽڪي ٿي مان 2000 لکايو. ها ته لکايو. پاري پيارا جيڪي پاري پيار گرمي ۾ آيو آ. ڏاڍي ڀلي ڀاڀي دا ڏاڍي ڀلي اسان جو ڇورو بال ڪري وئي. بس جيڪو رب ڪن منظور. ها ته آهي ته ائين نه. ها ته ائين. پر چانهه ايڏي ڀلي ٺاهيندي واه واه. واه واه مٿي جو سور ئي ختم. مان جو ننڍڙو به ايندو هو ته پاپا کائڻ. ها چانهه. چانهه پاپا اتئون. ها گهٽي جا ٻار ٻار پالي ٿي سکياڻي هئي الله جنت نصيب ڪريس. ڀت ڀت آهي. ادا هاڻي تڏي تي اسان ڪاڏانهن ڀت آڻينداسي، باقي ٽئين ڏينهن ڪل خدا هٿ خيرات ڪنداسي، جڳ کائي وڃي، هاڻي ڪاڏانهن آيو، اسان کي ته هوش ئي ناهي هاڻي. اسان جي پهرين فوتگي آ، اسان کي خبر ئي نٿي پئي. بس بس حوصلو ڪيو حوصلو ڪيو. ادا هوش ختم الس ادا. اهڙي مائي مون کي وري نه ملندي ادا. هاڻي لٽا استري ڪنهن کان ڪرايو آهي؟ اهو ڏس ته سهي ڀلا ادا تڏو گهڻو پيو آهي. ادا گنج پيو آهي گنج پيو آهي ماشاءالله. ڪو ڪل خيرات ٿي ويندا چي. انشاءالله انشاءالله اڃا ته توهان ماڻهو رهن ٿا ايندا پيا آهن جيئو ماڻهو سڌو ٿئي. اٿي ويٺي آهي اسان جي گهر. حوصلو ڪيو حوصلو ڪيو الله ڀلائي ڪندو دعا گهرو دعا گهرو. حڪم الله جو آ، حڪم الله جو آ. قبول آ ادا، قبول آ. ڇا ٿيو دا؟ ادا بيمار هئي ويچاري، شڪر هيس، هاء فاء ٿي ويس، شڪر. توبه، الله معافي ڏي. منهنجون بيماريون هوندا. ها ڪهڙيون ادا، ڪهڙيون صفا. اوا لکيس 500 روپيا لکيس. ماڻهن جا ننڍا وڏا پوڙها سو سال وارا مري ويا. سجاد انهن جي تڏي تي هزار کان گهٽ نه لکرايو. ماڻهو وڏا سڙا هوندا. ادا لکيس لکيس هزار لکيس هزار لکيس. ادا مان توکي نه ڏيان. خير آ خير آ وڏا حرامي آ يار. هوش ئي ناهي نه هوش ئي ڪونهي. هوش ناهي کسيو ٿيل آ. ها هوش ڪونهي توهان کي اها خبر اٿو ته 500 جو هوش آهي 1000 جو هوش آهي ها. پاڻي پي ذرا. توهان کي به وڏو نڪ ڪپيل اٿو ها پوڙهن تي هزار هزار وٺو. هاڻي ڪڏهن خراج ڪڏهن آ. تيرا ٽي ڏينهن ڪلر کائجو نه. ڪنهن جو اچي دادا. خدا واسطي خيرات آ. ادا هن ماڻهن سان نه ڳالهائبو نه ماڻهو ڇڙا 300 لکرائين ٿا 1000 وٺي 500 وٺي 200 لکرائين ٿا. ادا تون به ڪجهه خيال ڪر ڀيڻا فوتڪي آ ماڻهو جيڪو لکائين جي بسم الله. يعني فوتڪي اڳ کي عقل حياء شرم ذري نه ٺل هاڻي اهو همراهه هن جي ڏاڏي ڏي مان 1000 جو هيڏو لوٽ لکرايو آ. اک پٽڙي هاڻي رو ٿورو. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.